مباركس تخططتي مربري رنا لما عنتون تخططالي غاشانا of course ready ባሻይ መፂሎ ሕጂ ኣብ ሳልሳይ ግዜ እዩ እዚ ኩነታት ብዛዕባ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ትብሎ ዘላ ናይ ውግእ ከበሮ ኣብ ህዝብና እንታይ ኣሻቅሎ ተካይድ ኣሎ እንታይ ይገብር ኣሎ ንዝብል እንታይ ክንገብር ኣለና ከም ኤርትራውያን እውን ንዝብል ከምኡ እውን ካብ እንታይ ተበገሰ እዩ ቁርትለይ ድሕሪ ኢሉ ክምለስ እዩ ብዛዕባኡ ናቱ ርእይቶ ክበና መፂሎ ሞ እንቋዳሕ መፀኻ ባሻይ ረዲ ክፍለይ بعدين صنعك مكيل ثانك يو نتي جورز اللي خال على تحتن تقدر سنت زبخة قال سحبرة السبقان تبركتو اللي خال ليت المعتن مستينات تكال نايري ديرنا بحوار كي مسكون خون خلف هيدلن يغني لنا مرحبا دمسخا ها قرت لي تقسخ تبل لي دسم بلن نيرو مرحبا مو እስኪ ንእሽተይ ተሻቆሎት ኣካይድ ዘሎ ሕብረተሰብና ኣብ ኤርትራውያን ኣብ ዳያስፖራ ኹኑ ኣላ ውሽጢ ሃገር እውን ክህሉ እዩ እዚ ሻቆሎት ናይ ውግእ እዚ ህዝብና ካብ ውግእ ስጋብ ሕጂ ወፀና ኣሎ ክንደይ ከፍ ኢሉ ናፃነት ኣምፅኡ ሕጂ እውን እዚ ዝረአ ዘሎ ድሕሪ 2 ዓመት እውን ኣብ ዝነበረ እዋን ቢትዊን ፌደራል ክልል ትግራይ ገና ቁስሊ ከይሓወየ ሕጂ እውን ናይ ሕልምታት ናይ ኢትዮጵያ ፍላይ ፕራይም ሚኒስተር ኣብይ ኣብ ዝብሎ ዘሎ ንብዙሓት ኤርትራውያን ኣብ ደገ ዘለው ሻቅሎታት ኣካይዱ እርአ ኣሎሞ ሓቅነት ከዓ ኣለዎ ኩሉ ግዜ ውግእ ድምነዮ ሰብ የለን ከም ኤርትራ እውን ውግእ ተመክሮ ዘለዎ ዝሓለፈ ህዝቢ ብዙሕ ኣሎ እንድዩ ኣባና ግን ነዊሕ ከይዱ እስኪ ብኸመይ ትገልፆ ቀዳ ነገር ቅድሚ ምእታዊ ግን ፖለቲካውን ኣቕሓትካ ነዊሕ ስለዝኾነ ካብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ናይ ብሓቂ ድዩ ፕራይም ሚኒስተር ኣብይ ነዚ ውግእ ደልዮ ዘሎ ብሓይሊ ናይ ቀይሕ ባሕሪ ከም መራሒ ክትሪኦ ከለካ የዋፅኦ ዶ ማለት ምስ ዘሎ ፀገማት ኣብ ውሽጢ ኢትዮጵያ ወይ ድማ ባህርያት ናይ ምልካውያን ድዮም እዚ ዓይነት መገድታት ወሲዶም ናይ ዕድመ ናይ ምውሳኽ ድዩ ወይ ድማ ናይ ብሓቂ እዩ ክምክት ደልዩ ኣብ ዴናቱ መሬት ኣብ ዴናቱ ባሕሪ ማለት እዩ እስኪ ብኡ ክንሪኦሞ ብኸይስኻ ትሪኦ صبو ازي حتى زي درجة حيالي كوين الله مالتيو كله ميدياتات كله تقداسي اكتيفيست كلن ودبات كله تكالات ببناتو زكب كاب زقال حلو بزعبو خاب زارب نويح كوين الله حيالي كوين الله مالتيو بأبزحا خطريق خلا خادماني منالبات وحدات كله خلقون منبر مبزحته نتوجه زغنني مغنياتو هيستوريكالي بتاريخ كنريو خلنا ابكالوت بتعذبنا يوت راي زي كونس اب جزء راسنا وجه انتاي كم زولدن ابي كم زبصحنا نايمن دليتكم مخانن كن جنزب كيلنا انا انت اخنا مهار ندل خوينا تاريخنا ممهريو نحنا بعدنا ابز مودعتا زي بلو هاجرات فحلنا نركبنا علم وسيتنا يسدتنا مالتي ابعدو خنبر زي دل سب يلن ابعدو مس بيتسوبن سدرون تازر كابا خبرا زخيل اندا غبره خنبر زي دل سب يلن ግን ተገዲዱ ናብ ዝኸምዚ ክወድቕ ክኢሉ ዘሎ ሕጂ ድማ እዚ ነገር ዝኸንፃላሉ ከሎ ብባህርያቱ ትውግእ ናይ መስፋሕፋሕቲ ናይ ገበቲ ናይ መለኽቲ ባህሪ ملختي نتزلي ومسفحفح قبرون ترى اليوم عبيتي يكونوا نعشتو مقبات سرحهم ياخذ قبت تكون قاعد ما خوينات تقبر لك مالتي تشجر ذلو انتايو نساتهم زقوموا بالحاتات نتدحور حزبي بزد دناقر من قدس لزخونه مالت دحور حبرة السبكروه بخلو زي تمهار حبرة السبكروه بخلو ابو قلنا صقاع ابو جلاو ند صقاع بفلات زي كونس مبزحته بزي فلات مالتيو صعبيناتو انتايكم مخانو خستبه هل زي الحبرتسب امروناتو اندامزموزو نتدليوم دليتهم كمالو لعلم تعتني بلو مالتيو زغورو غيرهم كاني بتزنباليتات كان دعتو بتزنباليتات دحرت نايت حزب دعتو ابو يشمو مالتيو زسترفه وق ابانان يكون كابانا ريحو كالوت هاغراتني عالمن
እንታይ ከም ዝገበረ ታሪክ ምሂሩና እዩ ምናዳ ሕጂ ብዝእዋን እዚ ዓለም ማዕቢላትሉ ኣብ ዘላ ግዜ እሞ ትርሑቕ ዝነበረ ኩሉ መወዳእታ ናይ ዓለም ዝነበረ ቀረባ ኮይኑ ዘሎ ብሰከንድስ ብሚኒትስ ትራኸበሉ ምዕባለ ናይ ቴክኖሎጂን ሳይንስን ኣብ ዘንፀባርቀሉ ዘሎ እዋን ኣብ ዝካየደሉ ዘሎ እዋን ዳርጋ ቤት ትምህርቲ ከይከድካ ትመሃሮ ብዙሕ ሓበሬታታት ስለ ዘሎ ንሰብ ኣብ ምንታይ ኩነታት ከም ዘሎ ክጨንቆ ኣይክእልን እዩ ንሓደ ለባም ንሓደ መስተውዓሊ ብቐሊሉ ክበፅሖ ዝኽእል ጉዳይ ስለዚ እዚ ኩናት ናይ ፈኸራ ናይ ኣብይ ከምዚ ዝበልካዮ ዝብሎ ዘሎ ሓደ ነገር ክንሪኦ ዘለና ነገር ኣሎ ዲክቴተራት ዕድሚኦም ከናውሑ ክደልዩ ከለዉ ወላ ዓቕሚ ዘይብሎም ዓቕሚ ከም ዘለዎም መሲሎም ክረኣዩ ህርድግ እዮም ዝብሉ ማለት እዩ ነዚ ሕጂ ከመይ ጌርና ኢና ክንፍትሾ ንኽእል ንሕና ለባማት መስተውዓልቲ ካብ ታሪክ ተምሃርቲ ክንከውን እንተደኣ ኮይና ኣብ ምንታይ ኩነታት ይርከቡ ኣብ ምንታይ ኩነታት ኮይኖም እዮም ከምዚ ዝገብሩ ዘለዉ ዝህድዱ ዘለዉ ከምዚ ዓረብ ዝብሎ ተሃዲዱ ሰልዓ ዓመት ዝብሎ ማለት ተሃዲድ ሲ ፈኸራሲ ፍርቂ ዓወት እዩ ኢሎም ዝምስልዎ ከምኡ ዝዓይነቱ ክኸውን ይኽእል እንተደኣ መፅናዕቲ ወሲድካሉ ነዚ ዘብለኒ ዘሎ እንታይ እዩ ኢትዮጵያ ኣብ ምንታይ ኩነታት ትርከብ ኣላ ኢትዮጵያ እቲ ቀደም ንዓና ወይራትና ኸላ ወይ ክትገዝኣና ኸላ ብኻልኦት ተሓጊዛ ዝነበረ ኩነታት ከማን ይሓይሽ ማለት እዩ ኢትዮጵያ ሽዑስ ሶሊድ ነራ ወላ ኣብ ትሕቲ ንጉስ ትኹን ወላ ንጉስ ልዕሊ ሕጊ ኮይኑ የመሓድር እቲ ሽዑ ዝነበረት ኢትዮጵያ ሕጂ የላን ሕጂ ኢትዮጵያ ተመቃቂላ ኦሮሞ ንባዕሎም ኣፋሕብትን ኣምሓራ ንባዕሎም ኣፋሕብትን ትግራይ ንባዕሎም ኣፋሕብትን ዝርከብሉ ዘለው ሰዓት ወይ ግዜ ኢትዮጵያ ሂወት ዘለዋ ኢትዮጵያ ከምቲ ናይ ቀደም ንሕና ንፈልጣ ዝርከብና ኣላ ኸማን እያ ኢልካ ዲስክራይብ ክትገብር ወይ ክትትንትን ወይ ክትትርጉም ኣይትኽእልን ኢኻ እዚ እንታይ ነገረና ዓቕሚ ዘለዋ ሃገር ከም ደይኮነት ሓደ ኣብኡ ከም ኣብይ መሳሊ ወይ ካልኦት ዲክቴተራት ንዑ ዝመሳሰሉ እንድሕር ድልዮም ኣብ ኢትዮጵያ ዓቕሞም ጎደሎ ኣዝዩ ጎደሎ ከም ምዃኑ ኣብ ውሽጣዊ ግርጭት ከዓ ተቐይዶም ከም ዝርከቡ እዚ እንዳኾኑ ከለዉ ክንወርር ኢና ባሕሪ ገንዘብና እዩ ገለ ናትና እዩ ደይ ባሕሪ ነብር ኢና ንሕና ብዙሓት ኢና ንስኻትኩም ውሕዳት ኢኹም ዝዓይነቱ ንተራ ሰብ ንምድንጋር ንሓደ ኣስፊሑ ኣዕሚቑ ታሪክ ዘይፈልጥን ዘይለባምን ብዕሽነት ዝተዘርዐን ሰብ ከተደናግር እንተደይ ኮንካ ንምስኪን ድኻ ህዝቢ ከተዕሹ እንተደይኮንካ ቁም ነገር ትገብረሉ ፈኸራ ኣይኮነን ወገን ኣይሰርሕኒ ኢልካ ተኣስብ ሕጂ እዚኣ ተባሻይ ኣብዚ ሲ ብፍላይ ኣብ ስሉስ ዓለም ኣብ ነቕሓት ቁርትለይ ድሕሪ ዝበኸረ እዩ ኣብ ኢትዮጵያ ተሪኢኻ ወላ ኣብ ኤርትራ ተሪኢኻ እውን ወላ ኣብ ካልእ ኣፍሪቃ ተሪኢኻ ፖለቲካዊ ኣትኒካዊ ተጠቂሞም ናይ ምንዋሕ ዕድመና ፓወር ይጥቀሙሉ እዮም ገሊኦም ብዓሌት ብኣውራጃ ሕጂ ከም ንሪኦ ዘለና ኢትዮጵያ ከም ትገልፆ ፅናዕኻ በኣምሓራ ብኦሮሞ ብትግራይ ተመቃቂላ እያ ኣብ ሓደ ግን እንታይ ትሪኦ ኣብ ገለገለ እቲ ቀንዲ ሕልሚ ናይ ህዝቢ ኢትዮጵያ ብፍላይ ካብቲ ሓደ ድሕዝነካ ካብ ግዜ ናብ ግዜ 30 ዓመት ተቃሊሰ ርፁት ሃገር ፕላስ ብሓፈሽኡ እውን ካብ ቀደማት ሒዛ ኤርትራሲ ከምተን ኣብ ሓምሳሳት እዘን ኤውሮጳውያን ክገዝኣ ከለዋ ኣፍሪቃ ልክዕ ከምአን ጥልያን ኤርትራ ግቢርዋ ተግቢርዋስ ሃገር ዝኾነ ስጋብ ሕጂ ኣብ ከምኡ ድኩሕዱ ብዙሓት ኣለዉ ውሽጢ ኢትዮጵያ ኢንፋክት ኣብቶም ምሁራት ከይተረፈ ከማን ናብ ገለገለ ድሕዝነካ ሕጂ ኣብቲ ደይተምሃረ ኣካልካ ረእዮ ብሰዓት እዚ ኣብ ኢትዮጵያ ስጋብ ክንዚ ቁልውላው ከሎ ሓደ መልካዊ ስርዓት ዘሎ ብኢትዮጵያ ብናይ ኮመን ናይ ባሕሪ ድሌና ዝብል ናይ ውሽጣዊ ልብታት ናይ ገለ ናይ ኣምሓራ ናይ ኦሮሞ ናይ ገለገለ እውን ተጋሩ ክህሉ ይኽእል ነዚ በዚ እንድሕር ጀሚረ ክሓብር ይኽእል እዩ ኣነ እውን እቲ ኣጀንዳ ናይ ውሽጣዊ ክንዲ ድኸውን ናይ ሃገራዊ ክኸውን ኣሎ ንዓይ እውን ግዜ ዕድመይ ከናዊሐ ዝብል እውን ኣተሓሳስባ ኩሉ ኢልካ ትሓስብን ፕራይም ሚኒስተር ኣብይ ኣብ ሰዓት እዚ እቲ መተድ ናይ ኣይቶሪቶርያ ናይ ምልካዋን ድሕር ወስዳሎ መገዲ እዚታት ከተግብሮ ኢሉ ተሃዲ ጥራሕ ኣይኮነሲ ኣብ ተግባር እውን
كتقول لك تحسبن هو انت مثل كم تعانتو يزبلنا يو ديكتاتورز وور لايك بيبل يو مالت وقد فتو شبات يو بوقع يوم زنابابرو بعقرقر يوم عدميهم زناوحو مالتي عدمنا ملكناتهم زناوحو بعقرقر يوم مالتي حجي إذا حازو سنة حساب ويكاني سنبيت ناتهم ويكاني حسابات ناتهم ثوتس ناتهم كل جزيد ما دوغماي مخنياتو حيال يجزء زبل التحساسبا يزبل حيال نحر كوينو دلا يخبر يزبلهم سلازي هوكت كجبر علني وقق كجبر علني حيلي كمسكر علني نسبات بزخون يخون من قد خاني كأها خبال لنا خمس زبل كايو ناي رغم دي بلوم ناي مستوعال حزبي بدحرة تزرع حزبي كيف لوتو كونسيكونس صعبين كيف لوتو بنعشو نقرات زتالولو بعالية تخون بوغن وخون بهايمانو تخون بزتفر عليه زنباليتات ناي دحرة زرع أمرو زلو مأكلات لا هاهو كشكروهم خوليهم بخومو مالتي إذي انتايو تي بحرناي ملكي مالتي ملكي مسفعفعيو مسفعفع كله ما كلهم توم نمعبالي زقتتو زنباليتات دحرتات نعوميتي كم ميكانيزم زتقوم لهم مالتي حجي نسخة حجي انت هتقبر وقي يفره انديو مالسي هاي فرهن يبوقي بالسب مالسي يقاقل له مالتي تخكلن يا سب አይኮንም حقታት ዘይፈልጥ ማለት እዩ ነፍስ ሒስካ ስለ ዘለኻ ቤተሰብ ሒስካ ስለ ዘለኻ ህብረተሰብ ሒስካ ስለ ዘለኻ ሃገር ሒስካ ስለ ዘለኻ ውግእ ክበሃል ኮለሲ ዘይትፈርሃሉ ምኽንያት የለን ምኽንያቱ ውግእ ዝወልዶ መቕዘፍቲ መስዋዕቲ ስደት ጥሜት ድኽነት እዚ ኩሉ ነገራት እዩ ዝወልድ ማለት እዩ ትኽፉእ ሸነኻት ናይ ህይወት እዩ ዝወልድ ማለት ስለዚ ክትፈርህ ናይ ግድን እዩ ግን انت دعا نسخة ناي ممرح قد اختصاوت كونكا انت دعا لباماتن مهوراتن مستوعالتن ناي بوليتيكا سباتن ناي مصنعت سباتن ندحر اليوم خاقن لعلا عامونة نقر كي يدمو قدمنا وقع متاوقاس بفريق يتموتون استوعي لهم زتابعوا سبات كلون لهم زياتهم تام اتهم مستوعالتن زبلهم زلخو توم مهرات نقحات زبلهم زلخو أكلات نتومكرون تاريخن صبوق يروم زتقاملون نودعنا صبوق يروم زنبوبو وموزمص دماني إذا خمص خير يلوم كنبيو زخولو سبات مالتي ناي فلسفنا طبيعات زنصبارقو أكلات اللوري الكات حسب أبز حبرتسب حجي أب هو اللونا قلت تشجرناتنا انتايو نساتهم قدم مترنافهم هذا أكوب حيل قدم مخانهم إذا ناي فرهس دبناتات ينسألوا مهلاويتي تقدم تختلي خستاكو ينزلوا مالتي الذي أي تمعراري مساتهم تداليهم نهز بخاني بخروز زقبوا من قد نحبروا ناي ممرح قد خصاوتو سلازي يركبوا تعدلت سلازي عطي درجات سلازي بصحو تمازابيلو له تخونتات مالتي مخنياتو هذا عاوت كركب زغل اتود عاو خنتات نعو زوكل امرارها ندحر هالي وي زيوم ندحر تقاطيمهم عاوت يمص كمزي نحنا حجي لولاونت اينبرنان لولاونتنا خنا مصغن بتزاماد منقدي زمرحو اكال نيرو ولا ديكتاتور خون ولا غلخون زي قدس زمرحو اكال نيرو تمرح اكال كع نيرو مالتيو بسعبو نيرو مالتيو لذي زيوم بمطنو ريلاتيفلي تسمامعهم نتي غودولو إلنا حجي نقال سلو زلنا ديمقراسي غوديلو إلنا نقال سلو زلنا كوننت كم زولد غيروم مالتيو مالت حانتي لولاويت إيرترا تبهار هاجر كم تفتر كغبرو إلوم مالتيو زيتي قداماي درجات بصحنايو كابز تاريخ زغن كنمهارو زغبانا ነገር ከም ተሓንቶ ዝብል ኮሎ ማለትዩ እጁን ሽግር ገጥመና ስለዘለኒ ዲሞክራሲ እናተቃለስና ከለና ኣብ መንጎ ከምዛ መሰለና ውግእ ነገር መፀና ስለዘሎ ሃንደበታዊ መኻልፍ ኣብ መንጎ ይመፃና ስለዘሎ ነዚ ዘጽንዑ ኣካላት ክህልውና ኣለዎም
كم تزبل كايو علونا ده يبلنا هو علونا قل زي تتقرنفوا مخانومي ومو زي تتقرنفوا خوينهم نحلو خلو دا انت انا خنقبر زبل حتوق كتختل تقيليخا كتبل تقيليخا مرحبا هو اما حجي صبوني خمسة عتانة طبي ولا بإثيوبيا تاريخها مبزحت جزء ولا وشتي إرترا حجي of course كم زتقول تصنعها نتيز بدراجة أبي إثيوبيا ون كم ملكي كذا إذا جزء جاب قال ماس ميديا رئي يعني حزناك دخولن بزحت رئيني خا انتهي درين فات كم حجي نبرة ركبات مس سرعة إرتران ناي سرعة إثيوبيا ركباتهم كم زنيرو كم زي من جبر نيرهم كم زي من جبر نيرهم نسترو بافتي زلوا رجعتهم زلوا حج مقربنا يوج تمهور عقل ولا ميديا حج زلوا ولا توش تزلوا نمسارين بقوله إزي لولاونا حاجة رأيها إيرتراسي كم يجرنا ندفرا إيرترا تدفيرا لومي دكيشنا خمنا يحضر فلوت يوم كمنا من قصة مرتتليو 3 عامات وسيدلنا بناس عنت بجننات بمسوات مزيا إيرترا مالتي حجي كم زعنا دولونا بناي كتيو جنا أترينا هاف كورس هبانا كم زعانت كرو خلو كم ميكيل سيسخا كم يكون على تهزبنا انت عانت دي تعرف ان حركوينوسي انت عانت ملئت حق محل على فعلو لك تحسب ولا تجمرنا تنكفنايا انت يعني را هزبنا بسفتاتات الله كم سفتاتات كنا نحدو انت عانت دم بتعامديو بخالق تكرات لبامات بتزاربو ديو ويدما خوش تحاجرو انت عانت نايمر راقاقي منفس رئي لك تحسب هو حجي السندتي أمرار حاندي زد لنا قودي لنا زلو مالتيو تبدلنا حمزلنا تردينا له بقدام خون بوشت خون تبدلنا حمزلنا ديكتاتورس نعنا يتصاوت لنا حمزله ونحنا ونوسيتنا ديكتاتور كم زخونه عالم فحلنا يزلنا حزبنا ون تشجيرو حمزلو نفلت علينا مالتي نزي جن أصنعو نزود عنت ذا أصنعو كمرحنا زخيرنا ندل زلنا مالتي جيت حدا علامات زخيد دسنح مسرح انتاعو زوكلوا أكان كلاتنا زوكلوا أكانات ولا تفرالي حساباتي هالونا تفرالي ودباتي هالونا تفرالي اندفيدوالس زددي ونا مسايت إرترا خميك تكون يا زبلو زحاسبوني هالونا بزي قدس نخلو أب يونايتد فرونت أمشي وأكاراري وزمرح أكالك كانت الرئاية كألنان مالتي إذا عمون زي مخالف زي مسيونا له انتهي نكبر حجماني خميرنا إنا خنما راح زبل حتى يدمس مالتي هجي عبز اوان زخمر حنا زخل حسابات هي مالتي حسابات نتي كخون زلو حسابات زفلفلو اكارات كلونا لهم ولا فاحلهم كله ويزبلو زويو مالتي كم انديفيدوالس زويو كم ميدياتات زويو كم اكوبات مهورات كوينوم ولا 10 يوم 10 يوم ولا 100 يوم 50 يوم كم تقراربوا وزغولو كم تخفالتوا وزغولو ولا تناي كلها نازو كل سمرت كي تمزقبه كله ببع عقمهم نتناتهم بقعتات عالم كترعوا زغولو عالم استفل عليه مع كانت ناي ترعانا اللوها نعملت أفريقيا تخينو أفريكان يونيون اللو عالم تخينو يونايتد نيشنز اللو يوروبيان يونيون اللو منقستات تخينن حيانا منقستات اللو سمع خان تخينن زرداء خان تخينن نسخة وي كتب لي خا وتد سمع كاي مالتيو وتدي سمع خاني كتقالس قال صح تقصل طرح يزلكا مالتيو بوحلول دخونه دبلوماسي يخا تقصل زلكا صلاته تفرد يكونسي فتوت خميغركا تسحبهم ولا غزي يوسدو زبلحات زي زلوهم اكالات كله خالو زيهم فاحلهم سلازخون انبر علونا إرتراويان مهورات يبلنان مالت هيكونن كم أون لومي إذا ترياز اللي علم لأن رياز لنا كلها عالم كن عصا خوينا ذلا مالتي مالسي أب كل وتاتنا عالم تزري خلص حبرتسب ناي عالم ولا نحنا هنا تقاليلك بقربة تراخبوا اللي تخيل معبالنا ساينس تكنولوجي بس إحنا سلزلنا السنو بعدو قطعنا فنا كرخبنا خيليو هذا خابو زانا نسخان نقبر زلنا قدم كقبر ديك على نبره هجي قبر على مالتي قدم فصيم كا زي تحالمو نبر كان نغرات هجي ابكون النت نريو لنا بقليل خنراخب نخيل علينا مالتي لازم بخمسه تراخيبهم
بوعات سبات مهورات سبات ساينتيستس ناتنا تأكيبهم ترعنهم كزرقحوا كبقعوا لهم إذا انتايو كم ديكتاتور سبنا ديكتاتور شيب ناي مسفحة حتى بيات زلوا نتوركينج ناتو لون ديو ديكتاتور شيب ديموكراس دما ناتو نتوركينج كله له ناتو أزمات أمور عالم فحيلهم زلوا كمن مسؤوم كتأساسرن كخير له بخلا أزار أربعة عنتو يتنكفى بالكاز نبركا أب إثيوبيا مو علو ديوم يلون نعانا خقوبتو زي دليو وي بزعبانا صبوق زحالمو وصبوق قربتنا هلوهم زدليو زبل نقرات علون ديو وولو يدبل عني علو قنكا خمزناتنا فحد بولو خونو خودو ودعنت زي فقد اللهم حالي تدلى أمرارها أن تصبغ دليتهم دخون كتريو زي كقالوا خمسناتنا فحزبوا له قل دمصهم كسمع له بس إحنا هذا لنا تكنولوجيا خمسين زار وزلنا نحن حجي دمصهم كسمع له نسمعهم كقالنا قاليهم ولا وحدات يكونون بري مس إيرترا وقل خنقبري بالله دبلو تقارو إثيوبيا ويانا محارو ولا أوروموتات كوتا ولا خاب السودان كاب كله كرنعات كاب هجرات عرب ما كلام مراق كاب عالم كله ببناتهم رئيتو تبقسون ببناتهم فاونديشنز بسلام تابقوا سبات علو مالتي دحر حجي إيرترا ولا قوات نجر مخالف قتيمو مرير كنا نهاللمبر حجي حاشة ستاتاس زلوا هاجريا حجي الأولوية هاجريا إريترات بهالهاجر ريكوغنايزد زخونت بعالم لخاو درجة أبالنا يونايتد نيشنز زخونت كمخانا متن زلوا الأولوية نزد ماني كتنكف كله نعوز تابعوا أكلات علو مالتي بعالم لخاو درجة مالتي بيونايتد نيشنز درجة خون بأفريكان يونيون درجة خون بأراب ليج درجة خون بزخونة يخون متخابات يخون نعوم ونسلز تنكفهم بفلا أفريقياويان نحنا كما أكلنا أفريقيا مثلا نعوم كي تلفوا ونسلز تنكفهم مغنياتو قربت كحمم كل سنة ساون تحمم يخاذ اللخا مالتي ناتكا سرارحا تاريخ هيستوريكالي دكع كمتهم لا قربا بالتخايل ስለዚህ ግድነት ዘዛም ደካ ነገራት ብዙሕ ስለዘሎ ሽግር ክርከብ ከሎ መስተውዓልቲ ኩሎም ድማ ብዛዕባ ሽግር ክዛረቡ ክግደዱ እዮም ብሕጋዊ ሸነኻት ከይተረፍ ጥራይ ናይ ሓልዮት ወይ ናይ ቅንዕና ናይ ጽቡቕ ምግባርን ደይ ምግባርን ዘይኮነስ ብሕጋዊ ሸነኻት እውን ክንምጉተሉ ንኽእል መንገድታት ትካላት ስለዘለዉ ኣብ ዝሓሸ ስታታት ኣለ እቲ ረኺብናያ ዘለና ሓሳረ መከራ ምናልባት ከተወዳድሮ ከለኻ ኣብቲ ናይ ቀደም ዝገደደ ክኸውን ይኽእል እዩ እቲ ናትና ተንደራዲርና ክንማጎተሉ ንኽእል ክሳይ ግን ባይታ ግን ሕጂ ዝሓሸይ ምክንያቱ ሕጂ ልኡላዊ ሃገር ኣለና ማለት እዩ ኤርትራ ዝበሃል ሃገር ኣለና በዚ መንገዲ እዚ ድማ ንሕና ልዕሊ ዓቕሙ ፍርሂ ክሕዘና ይብሉን ልዕሊ ዓቕሙ ድማ ዝኾነ ድማኒ ካብ ዓቕምና ንላዕሊ ዘይገበርና ኢልና ድማኒ ስንፍና ከም ዝስማዓና ክንገብር የብልና ማለት ኣይንኽእል ኢና ሕማቓት ኢና ዓቕሚ የብልናን ናብ ዝብል ድማ ክንዛዙ የብልና ምክንያቱ ዓቕሚ ከም ዘለና እንድሕር ኣኪብናዮ እንድሕር ኢልና ከነፍሪ ከም ንኽእል ክንበቅዕ ኣለና ባህላ እዩ መርሓባ እሞ ፅቡቅ ኣላ ሕጂ ድሓን ኣብቲ ካልእ ሕቶላትን እንዲ ቅድሚኡ ግን እዚ ጉዳይ ናይ ዩክሬን ድማ ኣብዚ ናይ ፕሬዚደንት ትራምፕ ብምፅኡ እቲ ድሪኦ ዘሎ ኣብ ናቱ ውሳኔታት ኣብ ናይ ራሻ ዝገብሮ ዘሎ ረኣያ ብዛዕባ ናይ ዩክሬን መሬት ሒዙ ሰላም ከም ዘግብሮም ዋላ ኮምፕሮማይዝ ጌራ ዩክሬን ናይ መሬት ንዝብል ካልኣይ ከዓ ከምቲ ኣብ ናይ ባይደን ዝነበሮ መራርሓ ኣይኮነን ዘለዎ ኣብ ናይ ጣዕምታ ናይ ፑቲን ኣዝ ዩ ሲን ፕሬዚደንት ትራምፕ ናይ ምልካዊ ካይዳ ኣውቶሪታርያን እዩ ድኸይድ ዘሎ ባዕሉ ኢቨን ዶ ዲሞክራቲክሊ ዝኾነ ሃገር ኮንስቲቱሽን ዘለዎ ሃገር ኣሜሪካ ይኹን ብውልቀ ካይናዊ ዓይነት እዩ ንሪኦ ዘለና ኣብዚ ዝኸምሳይ ኣለኻ ናይ ኣሜሪካ ካይዳ ኣብዚ ሰዓት እዚ ቤዚክሊ ፍዩ ሰባት እዮም ራ ንገብሮ ዘሎ ዋላ እቲ ሃውስን እቲ ሰነትን ብምሉእ ሪፓብሊካን ሒዞ ካብኡን ላዕለኻ ፕሬዚደንት ትራምፕ ቤዚክሊ ሂዝ ኦንሊ ዋን ሜን ሾው ዓይነት እዩ ዝርአ ዘሎ ኣብ ኣሜሪካ እንተሪኢኻዮ ሜቢ ድሕሪ 2 ዓመት ክሪኦ ንኽእልና ኣብ ሰነት ወይ ድማ ሃውስ ኤሌክሽን ዝተገበረ ማለት እዩ እዚ ፅልዋታት ኣብ ብፍላይ
ኣብ ከምዚ ዓይነት ዝርከባ ሃገራት ንምሳሌ ኤግዛምፕል ሕጂ ኢትዮጵያ ኤርትራ ከም ዝገብሮ ፀንሐት ልክዕ ናይ ሶቪየት ዩኒየን ዝገበሮ ኣብ ዩክሬን ናይ ኣካይዳ ናይ ኢትዮጵያ እውን ከምኡ ዓይነት መገዲ ይረአ ኣሎ እዚ ከዓ ውሳኔ ኣብ ግዜ ባይደን ጁን ቅድሚ ሕጁን ሓይተ ናይ ሓደ ሓውና ከም ዝውረ ኢትዮጵያን ኤርትራን ንክተሃርማ እውን ሕቶ ሓቲታ ይበሃል ነይሩ ግን ግሪን ላይት ኣይረኸበትን ካብ ናይ ባይደን ኣድሚኒስትሬሽንስ they don't want any war ኣብቲ ከባቢ ኣብ ሰዓት እዚ ግን ፕሬዚደንት ትራምፕ ምምፅኡ do you think ናይ ስርዓት ኢትዮጵያ ተስፋ ሂወልካ ትብል ምንታይ ብፍላይ when Putin can get away መሬት ናይ ዩክሬን ሒዙ እዚ ዓይነት ኣረኣያ ተሓሳስብ ኣሎ ኢልካ ተሓስብ even though ብሓይሊ ኣይራኸብን ድሩት እዩ ከም ዝገለፅካ እስኻ ብተማቐለት ኢትዮጵያ ሒዙ ዝኸይድ ዘሎ ሜይቢ ብረት ክልዎ ክእል ድሮናት ክልዎ ክእል ግን እቲ ናይ ካይዳ ናይ ትራምፕ ያዕድ ብለኒ የብለይ ሜይቢ ክፍትን የኽእል ዝብል ተስፋታት ገይሩልካ ተሓስብ وتشجر صبغ حتى اللي تحطه تشجر جن كم في عن تويز على النايو متى اوبجكتيف سيتويشن عالم حجي تراي لوكالي لومسي لوكالي تراي ويكا زبيتاوي شجر تراي توكيركا ننقرات كتفرد وي كمزيو ختبل عشقاري مخنياتو حجي عزيها تقراربت عالم يتفتير هذا الله مالتي الذي تقراربت عالم تفتير هذا زلا النتوركينج ناي وسعات برو كوين له مالتي انت دا كتقوم له إلهم تداتهم عنتو يتقسنا يوم مستوعلتي حجي بزوان زخمر حنا زخولو تقدستي نقاحات مهورات قراسات حاليوت ناي غزوم طرح زيكونس بزعبا خالوتون زحسبو مالتي زعبا غزوم طرح زيكونس بزعبا غربابتهم زحسبو زيوم يوم كمرحنا حج مالتي كسابتي نحنا ندليو درجه نبصح بزينا خنكيد كم تقاوم تمطن مالتي حجي كم زبلكايو انت دا ترامب خوينو مصي زلو خمز نريو زلنا مو عم منتاي كونتات ركبالو لنا خنرينا بعالم لخاو درجه امريكا حيال هاجر هابتام هاجر حجون انتو خنا قداميتي ازلا مالتي ولا بعد شاينا ابز بصحي بصح زلعل عقمتات اندا وهدلا يخيدا هلو امبر كساب حجي تحايلنا امريكا لعلي بعد شاينا يزلو مالتي ግን እቲ ንቁልቁል ገጹ ምጥማቱ ንቁልቁል ገጹ ሃደሽ እንዳበለ መኻዱ ድማኒ ሓደገኛ ዝኾነ ነገራት እዩ ማለት እዩ ሕጂ ኣብዚ ከምዚ ዝኣመሰለ ሰዓት ኣብቲ ባይፖላር ወይ ማልቲፖላር እናኾነ ትኸይድ ዘላ ዓለም ኣሜሪካ ናታ ዲፕሎማሲ ክበላሾ ከሎ ብመራሕቲ እሞ ከዓኒ ክንዲ ሕጋዊት ሃገር ትኸውን ኮንግረስ ሃልይዋ ኮንስቲቱሽን ዝድነቕ ሃልይዋ ዝኩሉ ኢኮኖሚ ሃልይዋ ንላዕልና ማዕበለት ክንዲ ትኸይድ ንታሕትን እናንቆልቆለት ክትከይድ ከላ በሪ ደንጀረስ እዚ ሓደገኛ ዝኾነ ነገር እዩ ማለት እዩ ብዓለም ለኻዊ ደረጃ እሞ ተሃዲድ ከኣን ጎረባብታ ኣይተርፍ ንማዕዶ ዘለዋ ዕሩኽታ ዝነበራ ዩሮፕያን ዩኒዮን ኣይተርፍ እዚ ኩሉ ነገራት እዚ ክመፅእ ከሎ እዚ ፖሊሲ ዝክበላሾ ከሎ ንባዕሉ እንታይ ክነግረካ ዝኽእል ዓለም እውን ንባዕላ ኣብ ትሕቆን ኣላ ኣብ ሽግር ኣላ ገለ ለውጥሲ ተናድላ ማለት እዩ ምክንያቱ ባዕሎም እውን ከም ዝመስከርዎ እቶም ኣሜሪካውያን ናብ ፕሉቶክራሲ ንኸይድ ኣለና ኢሎም እዮም ባዕላቶም እዮም መስኪሮሞ ናቶም መራሕቲኦም ተዛሪቦሞ ማለት እዩ ናብ ናይ ሃብታማት መንግስቲ ትቕየር ኣላ እቲ ዲሞክራሲ ናይ ኣሜሪካ ይሃስስ ኣሎ እቲ ዲሞክራሲ ዘይመልክዑ ይሕዝ ኣሎ ስቴት ትንከፍ ኣላ እዚ ከማን ሓያል ስቴት ስለ ዘለዎም ይምበር ድሕርና ፕሉቶክራሲ ተሰጋጊርካ ፌይልድ ስቴት ክትኣቱ ቀሊል እዩ ማለት እዩ ግን እቲ ስቴት ናይ ኣሜሪካ ሓያል ስለ ዝኾነ ነዊሕ ዓመታት ዘገልገለን ብርቱዕ ኮንስቲቱሽን ዝነበሮን ዘለዎን ስለ ዝኾነ ዋላ እቲ ተመሪፁ ዘሎ ፕሬሲደንት ዋላ ብዙሕ ጌጋታት እንተገበረ እቲ መንግስቲ ጠጠው ኢሉ ይኸይድ ማለት እዩ
ወተሃደር ኣብ ዘለዎ ኮንስቲቱሽን ኣብ ዘለዎ ፖሊስ ኣብ ዘለዎ ኩሎም ትካላት ቶም ኢንስቲትዩሽንስ ዘገድሱ ዓበይቲ ትካላት ናይ ዲሞክራሲ ይቆሙ ማለት እዩ ሕጂ ስቴት ኣሎ ማለት እዩ ደውላ ዝበሃል ኣሎ ማለት እዩ ኣብ ናይ ሃገራት ዘይማዕበለ ሃገራት ክንርኢ እንድሕር ኮይና ግን ብዙሕ ግዜ እቲ ትካላት ምስቲ ኣመራርሓ ይለغيድ ምስኡ ተኣሳሲሩ ስለ ዝኸይድ እሞ ናቱ ግዙእ ስለ ዝኾነ እቲ ኣመራርሓ ክፈርስ ከሎ እቲ ትካላት ይፈርስ ማለት እዩ which means ሕጂ እንታይ ይመጽእ እቲ ዴሞክራቲክ ዝነበረ ምሕደራ ናብ ኣናርኪ ይኸይድ ማለት እዩ ሕጂ እታ ምስግጋር እታ ደውላ ትህሰታ ፌይልድ ስቴት ትኸውን እሞ ሕጂ እንታይ ይኸውን እቲ ምስግጋር ትራንዚሽን ናብ ሽፍትነት ይቕየር ማለት እዩ ሸፋቱ ከዓኒ ብዙሓት ክኾኑ ናይ ግድን ኣይኮኑን ሸፋቱ ወላ 10 ክኾኑ ይኽእሉ ቡምባ ደርብዮም ይኽእሉ ወላ 10 ክኾኑ ይኽእሉ ወላ 5 ክኾኑ ይኽእሉ ወላ ሓደ ሰብ እውን ገለ ነገር ገይሩ ክኸይድ ይኽእል እሞ ንሓደ ቦታ ሓደገኛ ክገብሮ ይኽእል ማለት እዩ ስለዚ ሰላም ዘይብሉ ኩነታት ይፍጠር ይከኣል ሕጂ ኣብ ሃገርና እቲ ሓደገኛ ነገር ዘፍርሃና ሕጂ እንታይ እዩ ናብ ትራንዚሽን ክንከይድ ከለና እምበር ዓቕሚ ሃልይዎ ትራምፕሲ ንዓና ንትግራይ ሰጊሩ ምስ ትግራይ ዘለዎ ሽግር ከይፈትሐ ምስ ኦሮሞ ዘለዎ ሽግር ከይፈትሐ ምስ ኣምሓራ ዘለዎ ሽግር ከይፈትሐ ኢትዮጵያ ትበሃል ደየላ ኸላብ ኢዱ ደይ መርሓ ከሎ ምስ ኣሜሪካ ተዛሚዱ ሓደ ነገር ክገብር እሞ ኣሜሪካ ንባዕላ ኣብ ዘላቶ ሃለዋት እናሃለወት ከላ ብሰልጥ ነገር ኣይኮነን በዚ ምክንያት ተረዲኻኒ ከምቲ ሱዱ ዛረቦ ዘሎ ሕጂ ታናተይ ሕቶ ዝነበረ እንታይ እያ ነይራ እዛ ዓይነት መራሒ መፂኡ ኣሜሪካ ተስፋ ዶ እገብሮም ነቶም ምልካውያን ከምኡ ዓይነት ኣብ ናይ መሬት ሃገር ኣብ ካልእ ከይድካ ኮፍ ናይ ምባል ሕጂ ታንቶ ትራምፕ ይመፅእ ዘሎ ያዕድ ብለኒ ሰብ የብለይ እንድብል ኣረኣያ ዶ ህልዎ ኢለ ሓይተካ ተሕቶ ተረዲኻኒ ኣረኣዩ ኣነ ከዓ እንታይ ዘለኹ መስለካ ተረዲእካ ኣለኹ ትሕቶ ከዓ ኣብ ታሪክ እንድሕር ምልስ ኢልና ክንርኢ ኮይና ወላ ሃይለ ስላሴ ክገዛእና ከሎ ዝተረጋግአት ሊደርሽፕ ዘለዋ ኣሜሪካ ነይራ ወላ ኣብ ክልተ ትከፈል ሶቪየት ዩኒዮን ነይራ በቲ ሓደ ወገን በቲ ሓደ ወገን ከዓ ኣሜሪካን ኢምፔሪያሊዝም ነይሩ ማለት እዩ ዌስተርን ፓወርስ ነይሮም ማለት እዩ ሕጂ ሓያል ዌስተርን ፓወር ነይሩ ሬላቲቭሊ ድማ ሓያል ኢስተርን ፓወር ነይሩ ማለት እዩ ስለዚ ብክልተ ጎኒ ተፀፊዕካ ወይ ናብቲኦም ትፅጋዕ ወይ ናብቲኦም ትፅጋዕ ዝዓይነቱ እዩ ነይሩ ማለት እዩ ሕጂ ግን እቲ መፀግዒ ናይ ዲክቴተርስ ናይ ሱሉስ ዓለም ዝነበረ ንባዕሉ እንተዳ ከም ናይ ኣሜሪካ ጌርና እቲ ንዓና ሂስቶሪካሊ ክሳይ ዝገበረና ክንጥምቶ ክንመዝኖ ኮይና እቲ ወድዕነት እንድሕር ርኢናዮ ኣብ ምቹእ ኩነታት የለውን ንባዕሎም ንሳቶም ኣብ ምቹእ ኩነታት የለውን ዩሮፕያን ዩኒዮን ከም ተዓንቶ ይደቐስናዮ ንባዕሉ ኣብ ዕግርግርን ዋላ ምስቲ ኣሜሪካን ምስቲ ናቱ ቀንዲ ናይ ቃልሲ ቤተሰብ ንበሎ ናይ ምስፍሕፋሕ ቤተሰብ ንበሎ ኢምፔሪያሊዝም ንሱ ንባዕሉ ይነቃነቕ ኣሎ ማለት እዩ ከም ተዓንቶ ይድብልናዮ ኣብ ጋዛ እንድሕሪ ካብ ገዛና ወፂና ክንርኢ ኮይና ኣብ ሱዳን ንርአዮ ሱዳን ኣብ ምንታይ ኩነታት ትርከብ ኣላ ኣብ ዕግርግር ትርከብ ኣላ ማለት እዩ ሳውት ሱዳን ንርአዮ ሕጂ ሪሰንትሊ ሎም መዓልቲ ዝረኣኽቦ ካብ ክልተ ተመቂሎም ንውግእ ሲ ኦልሞስት ሬድ ኣለዉ ማለት እዩ ንውግእ ተዳልዮም ኣለዉ ማለት እዩ ሕጂ ናይ ጋዛ እንድሕር ርኢናያ ድማኒ ኣብ ጋዛ ወሲድዎ ዘሎ ትራምፕ ድማ ርኢና ኣለና ማለት እዩ ሕጂ እዚኦም ኩሎም ኮንትራዲክሽንስ ንኣሜሪካን ኢምፔሪያሊዝም ርግኣት ክህብዎ ዘይከኣሉ እዮም ካናዳ ንባዕላ ከመይ ሪኣክት ትገብር ኣላ ሎም መዓልቲ ርኢኻ ትኾንካ ነቲ ኩሉ ብፍላይ ናይ ፕሮዳክት ናይ ኣሜሪካ ብፍላይ ናይ ሊከር ገለታት ዘሎ የውርድዎ ነይሮም የውርድዎ ይጥርንፍዎ ነይሮም ማለት እዮም ንመኻዚንኡ ማለት እዩ ባይ ኬኔድያ ሕጂ እቲ ኣሜሪካ ፈርስት ዝብል ኮንሰፕት ክንርድኦ ከድልየና ኣሜሪካ ፈርስት ማለት ብዛዕባ ነብስኻ ጥራይ ሓያልነትን ብዛዕባ ነብስኻ ጥራይ ብሉፅነትን ናሮ ናሽናሊዝም ፀቢብ ሃገርነት ምህላው ማለት እዩ ተሓሳስባኻ እዚ ከዓ
ناي فاشيستس ጭርሖዩ جرمن فرست ዝብል ነበረ ንሱ ይቅድም ናይ በዓል ሂትለር ማለት እዩ ንሕና እውን ሕጂ ንሕና ካብ ዝኩሉ ካብ ታሪክ ንማህራልና ዘብለና እንታይ ኢትዮጵያሲ ኣነ ክብል ከሎ ሓደ ምጽ ኢሉ ናይ ኢትዮጵያ ሁነታት ከይተረድአ ኢትዮጵያ ፈርስት ክብል ከሎ ንሕና ብዙሓት ኢና ንሕና ከምዚ ኢና ንሕና ኤርትራ ናትና ባሕር ናትና ክብል ከሎኮ ኣብኡ ከሎ ኩላ ኤርትራ ናትና እንተበለውን ወላ ሓንቲ ፍልል የብሉን እኮ ምክንያቱ ንሕና ብዘይ ባሕሪ ኤርትራ ትበሃል ኣይሰርሓናን ሉላውነት ናትና ሲ ባሕሪ ዘጠቃለለ እዩ ግደፍ ወደ ባሕሪ ሲ እቲ ደቦዶብ ግራተውቲ እውን ንሱ ኣባኢሱና እዩ ናይ ባድመ ታሪክ እንድሕር ክንዝክር ኮይና ሓደ ካብኡ እዩ ባሕሪ ይኮነን እኮ ባድመ ሕጂ ዕግርግር ስለ ዝደለዩ ግን ክለኽፉን ኣለዎም ብዝኾነ ይኹን መንገዲ ማለት እዩ እዚ ግን ክንሓስብ ከለና ንሕና ድማ ኣብ ውሽጥና ዘሎ ሽግራት ከነስተውዕል ክንበቃዕ ኣለና ኣብ ውሽጥና ምድሪ ቤትካ እንድሕር ደየፅሪኻ ምድሪ ቤትካ እንድሕር ደይኮስቲርካ ተደፋሪ ኢኻ ትኸውን ስርዓት ናይ ሃገርና ንሕና ጥጡሕ ባይታ እንተደይ ከፍተሎም እንተደይ መስኮት እንተደይ ከፍተሎም ንሳቶም ንዓና ከደፍሩና ይምኽኣል ፈትዮም ኣይኮኑን እኮ ንዓና ኣብ ልኡላውነትና ኣሚኖም እንዳደልዩና ከለዉ ክገብርዎ ስለዘይከኣሉ ንሕና ከዓ ነቲ ነፃነትና ክነምፅኦ ስለዝከኣልና ዝተነፈግናዮ ነገር ሕጋውነት ሕጊ ጠፊኡና ብሕጊ መኪትና ብሕጊ ክሰርሕ ስለዘይከኣልካ ብሓይሊ መኪትና ዘምፃእናዮ እዩ ናብዚ ከዓ የእሚናዮም ማለት እዩ ስለዚ ነቲ ዝዓመኑሉ ሕጂ ክክሕድዎ ከለዉ ብኩሉ መንገዲኦም ዝርትዑ ዘለዉ ብሓይሊ ተረቲዖምሲ ብሕጊ ድማ ተረቲዖም ሕራይ ኢሎምሲ ሕጂ እንደገና ንድሕሪት ክምለሱ ኢትዮጵያ ከምዚኣ ነይራ ዶ ባሕሪ ናትና እዩ ነይሩ ዶ ሕጂ ብመስፍንነት ምዝማር ሕጂ ኣክሱማይት ኪንግዶም ናይ ቀደም ነበረ ምምፃእ ሕጂ ራእስታት ናይ ኢትዮጵያ ብኣቶም ጌርካ ምፍካር ብነገስታት ናይ ኢትዮጵያ ምፍካር ኣክሱማይት ኪንግዶም ጌርካ ምፍካር ከምዚ ኣመተ ዓይነት ቅድሚ ኤርትራዊ ሃገር ቅድሚ ናይ ኣፍሪካ ሃገርነት ዝነበረ ወድዕነት ኣምፂኻ ሕጂ ንድሕሪት ተመሊስካ ብኡ ክትፍክር ክሳይ ምግባር ንባዕሉ ኣብ ምዕባለ እንታይ ኣሎ ምስለካ ፕሮግረስ ዝበሃል ኣሎ ሬትሮግረስ ከዓ ዝበሃል ኣሎ ማለት ምዕባለ ዝበሃል ኣሎ ጉተታ ከዓ ዝበሃል ኣሎ ማለት ሕጂ ናብ ጉተታ እዮም ዝኸዱ ዘለዉ ንቅድሚት ገጾም ክንዲ ዝኸዱ እሞ በቲ ክመፅእ ዝግብኦ ናይ ኢንተርዲፐንደንስ ብምትሕግጋዝ ደረጃ ድላዮም ክረኽቡ ክንዲ ንቅድሚት ምጥማት ንድሕሪት ይጉተቱ ኣለዉ ማለት ወልካ ዓንቶ እንዲ ሃገሊስካ እቲ ምልካዊ ስርዓት ተርሒዝካ እቲ ሜላ ትጥቀሞ ወይ ከዓ እቲ ካርድ ትጥቀሞሲ እዚኣ ስርዓት እዚኣ ኣብ ኣቲንክ ድሓን ዝኾነ ስርዓት ተዝመፅእ ነይሩ ኣብ ኢትዮጵያ ናይ ስርዓት ኢትዮጵያ ናይ ምስራሕ ዋላ ናይ ምጥቃም ባሕሪ እውን ፀገም ኣይምንሃለወን ግን ድመፅእ ዘሎ ስርዓት ከዓ ብሓይሊ መፅእ ክምልኣልካ እንታይ እዩ ሕጂ ንሱ እቲ ምዕባለ ጉተታ ምዕባለ ፕሮግረስ ዝብልካን ጉተታ ሬትሮግረስ ዝብልካን ዝገልፅ ነይረ ሕጂ እንታይ እዩ ዝገብረካ እንተዳ ፕሮግረስ ኮንካ ፕሮግረሲቭ እንተዳ ኮንካ እንታይ ካ ትገብር ማለት እዩ ፕሮሰላም ኢኻ ትኸውን ሕጂ ብሕጋዊ መንገዲ ከዓ ትኸይድ ብሕጋዊ መንገዲ ከዓ ትስእኖ ነገር የለን ብሕጋዊ መንገዲ እንድሕር ከድካ ፍሬንድሊ ኔይበርሁድ ትፈጥር ማለት እዩ ፍሬንድሊ ኔይበርሁድ እንድሕር ፈጢርካ ሳስቴይናብል ፍሬንድሺፕ ትፈጥር ቀዋሚ ነባሪ ዕርክነት ሕጂ ኣረጊት ካብ ኣረጊት ፎርሙላ ከዓ ትጋላገል ኣረጊት ፎርሙላ እንታይ እዩ ከምዚ ኩሉ ግዛ ኣብዚ ስኻውን ኣጋይሽ ተምፅእ ኣነ መፅአ ነይረ ከምኡ ተዛሪበካ መን መፅኡ ነይሩ ማዕሾ ዲገለ መፅኡ ተዛሪብካ ኣረገውቲ ፎርሙላታት ክድርበዩ ኣሎ እዞም ኣረገውቲ ፎርሙላታት ዲክቴተርስ ዝጥቀሙሎም እዮም ፕሮግሬሲቭ ሰባት ዝጥቀሙሎም ኣይኮኑ መስፋሕፋሕታ ኣካላት ግን ሎሚ ዩዝ ኤን ትሮ ዕርክነት ናቶም ተጠቂምካ ደርቢ ከምዚ ዲስፖዛብል ኣለካ ምሽ ሳይሬንጅ ይኹን ዋላ ናይ መርፍእ ናይ ገለመታት ትጥቀመላ ድሓር ትድርብያ ዝኾነ ነገር ከዓ ትጥቀም ኣቢልካ ትድርብዮ ነገራት ምሻ ኣሎ ሕጂ ዕርክነት ናይ ዲክቴተርስ መስፋሕፋሕቲ ተጠቂምካ ደርቢ ሎማ ዓርኮም ይገብሩኻ ንፅባሒቱ ከዓ ፀላዮም ትኸውን ትኽእል ማለት እዩ ኣብ ናይ ቀደሞም ምለሱ ማለት እዩ ሕጂ እንደገና ድማ
يتعرقوا عندنا هاي باسو كم زس لزخون يوم زتريو زلها فيش سيركل ناي عركنتن صلئن شنكول الكبر نريو زلنا اب عالم اباناون حنسام سويانه تتعرارخ حراي نعو قديفكا مس ابي تتعرارخ حراي كان نعو قديفكا مستحاله صديقا كتواغو صدم تفاسس كالو خاتچانو مديسكا سلام تتقبر تدلي تراخيبهم دو تراخيبنا دو كمزدو خبلخا شنكول كبلخا ينبرو مالت حجي كتصنعهم على كات نيتشر ناي ديكتاتورس بحري ناتهم كتصنعوا لك بحر ناي ديمقراسي كتصنعوا لك بحر ديمقراسي بحرياتو اصنعكاي حجي انت اخا تدل مالتيو قوام عركنت كتفطر نز نيتورك زي دما نخم تعنتو يزبلنا جلوبالاوي عالم تسريحه سلازلا بفلا حجي خا مع عبيلا سلازلا ازماتك ابعد خطر يكونوا زلو እቶም ኣብ ኢትዮጵያ ዘለዉ ዲሞክራትስ ንዓኻ ዝማትካ እዮም ማለት እዩ ብዛዕባኻ ጠጠው ዝብሉ ኤርትራ ክትውረር የብላን ሃገር እያ ኢሎም ዝምክቱ ደው ዝብሉ ስለዚ ምስ ኤርትራ ብሰላማዊ መንገዲ ኢንተርኣክት ንገብር እምበር ኢንተርዲፐንደንስ ንፈጥር እምበር እንካን ሃባን ንበሃሃል እምበር ብሓይሊ ክንገብሮ ንኽእል ነገር የለን ዝብሉ ኣካላት ስለ ዘለዉ እዚኦም ወላ ይውሓዱ ኣዝማትካ ነበርቲ ዝማትካ ስለ ዝኾኑ ከተናዲዮም ክትበቃ ኣለካ እቲ ኔትወርኪንግ ክሰርሖ ኣለካ ምክንያቱ there is no dictatorship without networking likewise there is no democracy without networking democracy بزي سلسلة أبزا جلوبالاوي عالم يلن dictatorship بزي سلسلة يلن مال سلازي زمودو اللوغن زمودو نبار زمد يخلو زلو امبر أرغيت أغابا فورمولا غيركا كتقم ازي كدربه ኣለዎ ማለት እዩ እዚ ንፖለቲካ ዘይትርጉሙ ንሃቡ ዝኸዱ ሰባት ንዕርክነት ዘይትርጉሙ ንሃቡ ዝኸዱ ሰባት ንዲሞክራሲ ዘይትርጉሙ ዝህብዎ ረቂቕ መጽናዕቲ ዘይወስድሉ ኮፒ ኤንድ ፔስት ክገብርዎ ዝደልዩ ንኣሜሪካ ዝግበር ልክዓው ከም ዘለዎ ኣብ ኣፍሪካ ክትጥቀመሉ ከም ዘለካ ዝፍትኑ ሰባት ዘይከይድ ምስ ካልቸርካ it is እንታይ ምዕባለ cultural development رديكا culture كاتا يمسلكا eventually ببروسس دا ايو merge زغبر امبر mathematically حوس ابلكا حدا خدغبر يتخيل نيخا رديكا ابزينا خلنا اب زوان زحجي اوف كورس كم تتاوسو صنعخا اتي اب حزبنا زلو مرغغا طقيس كاين ديخا بتوم نفعات وي ما نطفات بتمرت ديو ببوليتيكاون حديو كغورو زلو مقساسات اب يونايتد نيشن ديو اب عالم ديو كاب نسلام نخزمرو يلكا عنتو تنكيف كايركا وجس نتهزبناون اذا عينت مدرتات كوسدنا سلاموي ادمنستريشن ده هتكبر صبق دطبق ركالين يركا عنتو وي بقصالو نابزنا يدنب تقاوم حجيون اب غلغله بوليسايز كونتري اخا نحر حدا بوليسايز بوتو لو زعبا فتحن ديمقراسينا بيرتا تدليخا العاونت نحت تنكيفو اي ثينك كمري توستنا كمنات كانتايت بلو تونزيفو صنيحو حجي ابتنا العاونت دختدب غباكاس ولا نتزلو خنتاتنا العاونت تدفيرو بزي قدس بخمي مصي 5 صنعخا تاريخ ملس الكاون اندحر اب العاونت عليو اتي اب دنب تقاومو زلو ኤርትራው ኸ አበይ ላይ ክጥርነፍ ኣለዎ እንታይ ዓይነት መዝሙር ክዝምር ኣለዎ ብሰዓት እዚ ብርከዛ 98 እንደስተባል ኩሉ እዋናት ነይሩ ኤርትራ ኣብ ናይ ባድመ ውግእ ተወሊዑ ውግእ ኣዋላልዑ ካልእ ሕቶ ኸውን ኽእሊ ወላ ነስርዓት እንድምልከቶ ኸውን ኽእሊ ውግእ ተወሊዑ ግን እቲ ስርዓት ዕድል ተረኺቡ ኣነ ዝነበርክዎ ኣብቲ እዋን ስለ ዝከታተል ስለ ዝነበርኩ ብዙሓት ኤርትራውያን ተጠቀሙሉ ነይሮም እቲ እዋናት ፖሊሳይዝ ገይሮም ኣብ ሰዓት እዚ ኸ ክድገም ኣለዎ ዶ እዚ ጉዳይ እዚ ወይ ድማ ምስ ህዝቦም ኣብ ናይ ሰላም መዝሙር ክዝምሩ ኣለዎ ትብል ስኻ ርድያት ካላ ታሕተይ ጽሞቅ ካስከታ መወዳእታ እታ ኣብዚ እዋን እዚ ናይ ሰላም መዝሙር ዝጠቐስካዮ ሚድያ ዘለዉ ድዮም ፖለቲሻን ድዮም ብዘየገድስ ኣበይ ናይ ደንበ ተቃውሞ ኣለዉ ኣብ ናይ ሰላም ቋንቋታት እንዳተዛረቡ ነቲ ዓለም ከፍልጥዎ ዝውግእ ጠጠው ክብል ደገብሩሎምስ ኣብ ገለገለ ትርኢ ኢኻ ነው ፖለቲሳይዝ ክገብርዎ ክጥቀምሉ ንፖለቲክስ ማለት እዩ ርዳእኒ እዩ ኣብ ደንበ ተቃውሞ ኮንካ ነቲ ስርዓት ፍትሒ ስንሕድየ ምፅልካ ብዛዕባ ፍትሒ ተሓቶ ሕጊ ተደየ ምፅልካ ሕጊ ተሓቶ
أبنا جزء الأولويات كنت أخبر له كتحسب الصح وحجي صبغ زيادة نقول سب تشجروا زلا صيغم كوينا زلا زدن بتقاومه نتال أولويات كم يترداي هو حجي الأولويات نقوليو حزب انتاعي مسلو كمزي دوب سجيرو من تمسيهم كوينات تغيرو ملكا مريت كان توسيدو ملكا قال غيرو يدو لولاونت ግን ሰፊሕ ትርጉም እዩ ዘለዎ لولاونت بزعبا مثل ካብ ውልቀ ሰብ ጀሚርካ ክሳዕቲ ሶሳይቲ ኣብ ሓደ ክሊ ናይ ጂኦግራፊያ ዝርከብ እዩ ማለት እዩ ኤርትራዊ لولاونت እንድሕር ክትብል ኮንካ ሕጂ እቶም ኩሎም ዲሞክራሲ ዝዕድለካ መሰላት ብሙላኣቶም ናይ ስራሕ መሰል ናይ ሕክምና መሰል ናይ ትምህርቲ መሰል ናይ ኮታ ናይ እናባባር ኩሉ መሰል ናይ ኢኮኖሚ ምፍጣር መሰል ናይ ምዝራብ መሰል ኮታቶም ኩሎም ንወዲ ሰብ ዘድልይዎ ንሰብ ከይጎድአ ንሱኹም ዕብለሎም ዝኽእል ትካላትን ውልቀ ምንቅስቃሳትን እዚኣቶም ኩሎም ናይ ምዝራብ መሰል ናይ መኽሳስ መሰል በቲ ሕጊ ተገዚእካ ክትገብሮም ዝግባእካ በቲ ሕጊ ናይ ዲሞክራሲያዊ ሕጊ ዝገበርካ ትካላት ተማእዚዝካ ክትገብሮ ዝግባእካ ከይንፈገካ እዚ ኩሉ እዚ ልኡላውነት እዩ ኣብቲ ልኡላውነት ዝኣቱ እዩ ማለት እዩ ኮታስ ናይ መሰል ኩለንተናዊ ናይ መሰል ሕቶ እዩ ልኡላውነት ማለት ልኡላውነት ሃገር ትብለን ዘለካ ሕጂ ባሻይሲ ልኡላውነት ክድፈር መሬታ ክድፈር ኤርትራ ባህር እንድሕር ተወሲዱ ኣነ ብርዳእኒ ልዕላውነት ኤርትራ ተደፊሩ ኣሎ መሰል ኤርትራ ይኮነ ተመሲሉ ዘሎ ሃገር ክህልወካ ኣለዋ መሰል ክህልወካ ሃገር ክህልወካ ኣለዋ ዲሞክራስን ፍትሕን ክህልወካ መስለኒ ተጋጌረ ናኖ ፅቡቅ ኣላ ሓሱ እንዴት ዝብል ዘለኹ ኣነ ሓደ ከምኡ ከ ዝብል ዘለኹ ናይ ተቐድም እስኻ ሕጂ ትልዕላውነት ተቐድም ቅድም ዋላስ እቲ ክትገልፆ ፅናሕ ሕጂ ንሕና እንታይ እዩ ዝብል ዘለኹ ትወድዕነት ሕጂ ክነተኣሳስሮ እንዲ ዘለና ኣቐዲምና እንታይ ክንብል ፀኒሕና ነቲ ወድዕነት ናይ ዓለም ዘሎን ነቲ ተኽእሎ ናይ ኩናት ናይ ምውራር ንኤርትራ ብኢትዮጵያ ድመፅእ ብኣብይ ድመፅእን ፈኸራን ነዚ ኩሉ ዝመዚናዮ ማለት እዩ ሕጂ ኣተሓሒዝና ኢና ንልኡላውነትና ከዓ ንከላኸል ማለት እዩ ንልኡላውነትና ክንከላኸል ከለና ሕጂ ንሕና ፀረ ውግእ ክንከውን ከም ዘለና ምሽ ጨሪሕና ብዘለና ዓቕሚ ንትካላት ኣብ ዓለም ዝርከቡ ይኽኣሉ ኣይኽኣሉ ወላ ኣብ ሽግር እንዳሃለዉ ከለዉ ምሳና ጠጠው ዝብልሉ መንገዲ ክፍጠር ብዓቕሞም ንዓና ጠጠው ክብሉልና ድሓር ከዓ እንታይ እዚ ጀንዊን ዝኾነ ሰብ ብዛዕባ ካልኦት ክግደስ ከሎ ብዛዕባ ነፍሱ ይግደስ ኣሎ ማለት እዩ ምክንያቱ ንሱ እውን ክህሰ ከሎ ንዕኡ ዝሓሊሉ ሰባት ክህልው እዮም ከም ዝህልው እዩ ዝገብር ዘሎ ወይ ክህልው ይደሊ ማለት እዩ ብካልእ ኣዘራርባ ንሱዳን ክንሓሊ ከለና ንሕና ሕጂ ንዓና መንቲ ክጥዕመና እምበር ንዕኦም ክጥዕሞም ኢልና ጥራይ ኣይኮኑን ምክንያቱ ጎረቤትና ስለ ዝኾኑ ምስኦም ተዛሚድና ኢንተራክት ስለ ዝንገብር ብኩሉ ሸነኻት ኣናባባር ናይ ግድነት ጥዕና ክህልወካ እንተ ሰላም ክትህልሱ ጎረቤትካ ከዓ ሰላም ይሃሉ እዩ ስለዝኾነ በዚ መንገዲ እዚ ኢና ንሕና ሕጂ ካብ ገዛና ወፂና ጎረባብትና ናብ ዞናና ናብ ዓለም ለኻዊ ደረጃ መፂና ማለት እዩ ሕጂ እታ ልኡላውነት ናይ መሬት ትኹን እታ ዝበልካያ መሬት ምሽ ክወሩ ባሕሪ ወይ ገለ ይፍክር ኣሎ ኢልናዮ ሓደ ተወድዕነት ኣጥዕናዮ ካልኣይ ነገር ንሕና ዴሞክራሲያዊ ስርዓት እንተሊና ዲና ንልኡላውነት ናትና ዝያዳ ነኽብሮ ወላ ዴሞክራሲያዊ ስርዓት እንድሕር ዘይብልና ምክንያቱ ብሓደ መንገዲ ኢልና ነርና ንሕና ፍኒስትራን ተደይንኸፍተሎም መስኮት ተደይንኸፍተሎም ንዓና ዝደፍረና ሰብ ኣይመሃለወን ገዛኻ ባዕልኻ ኢኻ ተድፍራ ማለት እዩ ሓዳርካ ገዛኻ ባዕልኻ ኢኻ ተድፍራ ማለት እዩ ረድየካ ዘድፍረና ኣካል ንሕና ብውሽጥና ስለ ዝሓመምና እቶም ኣሚኖምልና ዝነበሩሲ ክጣዓሱ ጀሚሮም ማለት እዩ እቶም ከይፈተው ዝኣመኑልና ናብ ሕጊ ከም ዝረግፁ ዝገበርና እዮም ብዓለም ለኻዊ ደረጃ ሕጂ ክደፍሩና ጀሚሮም ንምንታይ ባይታ ረኺቦም
بايتان دحر رخيبو زخونه ديكتاتور كاني تا يدقبر مالتي اكسبلويت يقبر نتي نتخونتات يمزمزو مالتي سلازي نحنا انت كون كنصعر علنا ابننا حدناتهم تقاومت زلنا حجنا امنه تقاومت لنا مش نصرحتنا يسمرا نقاومو نحنا نبعلنا ديمقراطيكال انتراكت نقبر دينا ثم تقاوم نركب نكبابر دينا علامنا انا صيرنا نفلت دينا ديمقراطي خبو غبو نترجما دينا ويش حلفنا هاجرنا نهبينا كابانا بزحات አለው ሁሉ ሁሉም መጽናዓት ክበጽሖ ዝኽእል ምስቲ ስርዓት ድዕምጽና ተጠው ዝብሉ ወይ ምስቲ ክጎብጠና ዝደል ጎረባብትና ተጠው ክብሉ ዝኽእሉ ስለዚ እዞም ኣና አንቶ ያቀዲመ በቀዳማዊን ከይተረፈ ያቀዲመ ነዊሕ ግዜ ዝበልኮ ሓደ ኮኑ ሰለስተ ኮኑ ዝበልኮም አካላት ዲክቴተርስ ኣብ ከባቢና ዘለዉ ኣብ ኢትዮጵያ ዘለዉ ኮኑ ኣብ ገዛና ዘሎ ሓንሳዕ ዝዕረቁ ሓንሳዕ ዝፋቀሩ እንዳኾኑ ንዓና ክፃወቱልና ከለዉ ብመሰረቱ ልኡላውነት ናይ ሃገሮም ከኽብሩ ዘይከኣሉስ ኢትዮጵያ ናይ ኢትዮጵያ ልኡላውነት ክሰርሑ ዘይከኣሉስ ናይ ኤርትራ ልኡላውነት ክጥሕሲኦም ክወስዲኦም ክዘምቲኦም ኢልና ልዕሊ ዓቕምና ከምቲ ዓንቶ ዝበልክዎ ልዕሊ ዓቕምና ፍርሂ ኣብ መዓንጣና ክነእቱ የብልና وقد يا حجي باشا حوابزي كتنتصر من تان تاخبلك انت حتى كازو لخانه ردان له تي سرعات الدحر تفلالي مقدي بدبلوماسي دغورو ولا خطوسو تخلي خاب اب تكشن عشان شمون تدغورو ركبات مسابي انت هايبل نيرو بريزيدنت إسياس أفوركي اب ساعاتتي تي بزح سب بزح ارتراوي دي عقبولو نيرو ولا تدغافو خيترفه تحدي إنا نزبل كنت هزبي غوغوي دبل سخامر حنا دبل زو ቋንቋታት እዚ ብዙሓት ኤርትራዊ ኣቆጢዩ ደጋፊን ተቃዋሚን ኮይኑ እዚ ኣብዚ ኾሎ ግን ኣብዚ ሰዓት እዚ እንድሕር ሃገርካ ክትድፈር ኪላ ብልዕላዊ ብኻብ ካልእ ሃገር ብዛዕባ ዲሞክራሲን መሰልን ባይቱ ኢልካ ትሓስብ ንስኻ ብርከዚ ሃገር ከይሓስካ ሙሉእ ኣለካ እቲ ሓዊ ምስ ጠፍአ ወይ ምስ ዝሓለ ነቲ ስርዓት ዝመርሓካ ዘሎ ብሙሉእ ክትሓቶ ፅናሕካ ክትሓቶ ኢኻ ሽዑ ኣብ ሃገር ካብ ተደፈረትሉ እዋን ግን ዲሞክራሲያዊ ደምፀ ትማሉ ከማን ሱሕሊፍ ዳሃበና ኢልካ ግን ኣብ ሕሉፍ ተመሊስካ አይ ቲንክ ንጹራይ ክህሉ ኣይግቦን ኢልካ ትሓስብ ዕላማኻ ቀንዲ هو حجي تايدي مثلك نسان دينا خنقلصات نحنا اسان داتا نسب تدناغرو زلا حجي نسخا موغوتك تموغوت كلخا مالسي تبديلكا تخصص مش እንዳዳኛ ተኸይድ ማለት እዩ ድሓር ተማጉትካ ምስክር ዲ ገደዲ በተዘድል መንገዲ ሕጋዊ መንገዲ መቸም ፍርድኻ ትረክብ ማለት እዩ ሕጂ ንሕና ንመን ኢና ንጠርዕ ዓመጎተ ኣለና ምሽ ክንወረኩ ኢና ገንዘብና እዩ ገለብሉና ኣለዉ ነቲ ገንዘብና ማለት እዩ ነቲ ዘረጋገፅና ገንዘብና ንሕና ጭብጥታት መድዩ ኣለና ማለት እዩ ብዓለም ደረጃ كمسكر زغل شفتات على ማለት እዩ بيونايتد نيشنز درجه ማለት እዩ አባላት ናይ ዓለም ለኻው ትካል ካይና ማለት እዩ ሕጂ ጥርዓናትና ናመን ይኾን ዘሎ ዳኛና ኣብዚ እዋን ዝሕፍሽፍሽ ኢላ ዘላ ዓለምሲ ዳኛና ጥርዓና መን እዩ ማለት እዩ ኦኬ ንሕና ንጥርዓሉ ኣካል ንተሓባበሩ ኣካል ወይ ክሰምዓና እዩ ዳኛ እዚ ጥዑይ ንብሎ ኣካል ህዝብናን السراويتني سراويتنا هاجرنا السراويت بمردع زي كونس بزي مردع 99% كم كتب له تخيلها قال زنبالي خلوه خيلنا دحرت مبزحته اجن نخموت نغطفئ نسدرو خسددو حضر نخي يقبر نابرا نخي يهلو بسلام نخي ينبر زدلع يكون جزء نبعلو تزيادة تبدله اتهزبن اتسراويتين يجولو اجي نحنا نترعلو ندادانيا نسي تما قلت كلها ابينا يدانيا تترعك تفرمت عنك هذا الحين بسراويت ايرترا استايت بلا حجي ابزي اتوباشا سراويت ايرترا حجي نحنا انتاينا نبل هزبن سراويت ايرترا هو ناي مجمريا نعها بداليخا اذا ابدي كون وقع صباحي قوتت زبلكا تمالي تمدو عنتو يتقصص صناحكا نحنا حدينا مش إثيوبيا إلو أبدي قدايكا أبدي حلم خان زعتوكا إتي تمالي بدوب كواقع صنيحو ببادم كواقع صنيحو ترديكا
تمليسو حدا إنا زبلكا كلتا هاجر أيكوننا نينو زيش الرحي تمالي بايتا عند خده مس قليهم كفاقر صنيعو تمليسو صلاة زقبرهم فتو تخان صلاة خان كم ديت فلت زقبر كازلو مرحبا تمالي زغلو زبلكا زنبره تمليسو حج دماني نعها أبز كل شجر كتوكا خلو مسجورة بابتها أبلا عدد تحتن كتوكا خلو ب بسلامة ومن قدي كفتح زقبوه نجارات سلزقونه امببل نوج وكمل كانت حجوز الخزي عمزي قم حجي وقت تولي عسي كنت تتابع عسي امببل لك كدفر نحركي له بجوزه كما يري امبتيلو كوا سرعات يكون عند هالسجلو إيرتران نحر كوراخ إلى سرعات إثيوبيا مانم إيرتراوي فتوت لأيونة سرعات نجزو نخيت دفريق كدالو إلما كمكت مالتشو أب ساعات مبولة تيلكايا ساعة أبدأ هونكا كردان دحركوين نعاي يتتابعوني هذا لها بيزيكلي تايتولو لها أبدي ساعاتو ميبي أب ساعاتو دا يكون كان نسرعات زي هاي فالين بولو تحاوي الجزء إنها تدفرت نجميرون بالخبرة سراويت نو ما زيادة السعادة اللي هانتاي مسلكا هذه النتوركينج زبلنا يو عنتو يا قديمة زبلس كلها نزي من صف هوننا انتي مخنياتو يعرفتوها أبجزا خاطرها يكون زلو ناي سلام تطابقتي أبير ثلاث راي يكون زلو بزاز لنا عالم حج بفلاي يكون الحجز قدم كمان أب كله نيرو مالتيو مخنياتو إثيوبيا بدي قدامها وحايلي أي جزءنا معنا ترديكا نحنا دما بدي حجزنا قداماويان أيشنفنا يوم متحجز يو انت عينت نيرو من البعض هذا كلتن كتبوا تخيل مالتيو طبنجا تشكيمهم ديوم مسانا توكيشوم حجزومنا وي غنزبهم بغنزبهم بوليتيكان يوم حجزومنا بمساريا معدال بقطبا معدال يوم حجزومنا زي كم تزنبرو كنت قصون خيلنا مالتي كنذكرون خيلنا التاريخ مالتي ترديكا اجي نتوركين انتينا نقبر نحنا إذا أبي إثيوبيا زلوا إكزامبل كأننا كو مكين نعمل تجري له قربيتنا عندهم أوكي قربيتنا عندهم تجري جبارة يناتهم بملؤ نحنا مسير تراخ نواقع عند اللينا سبعي شبيتو يبلالو أبقى خيباتها سلمتها عفو تفضل السكر دعنا تدينا حجي زاد بس كاره تجري ساتهم عن صرصيرهم دحر حجي نحنا خوينات عين دلن يبلولو بس إيرتراويان بفلاي كوينات كنقبر عين دلين هنا صحواتنا بقولوا حونات بقر انتايو أبز خمزيو بسرح أبتي أب مجهاس ويا بهاجر متحاس ديكونسي أب حقاونتنا هاجر متحاس ديكونسي أب متحل لايو مالتيو لذي نحنا مس إيرترا كنقبر عين دلينا ويبقبو تمرحو ويكعت وردو زخي ترى فيهم زولو جباراي ترى جبار ناي تجري مالتيو سلازي حزب إيرترا عمو كومو زي بلو المخنيات انتهى له اندحريلنا أبترر أفرهي نبر سلازولو ترديكا كاب تفرهي خنوصو ناتنا حلافنت نحنا نعدل زلنا ديا كنزارب هايلنا كندمع كنسمع نحنا عنا نخيل زلنا عدل زلنا مالتي نسجن بتز حلفونا يتشقونا مسرح مخاوف كلها غديكا عليه بفرهي توحيتو سلازولو عدلو انتايو مالتيو وي دورو قبر ويكا اي هادم مالتيو معاشي تماندي لومي سمعكو ناتكا مس زي المنتن زلو من خاتبلو زقبر كاين يرو سبات نفسهم زلو مس من شو زدنقل زقبر كاين يرو سلمنتاي إرتراويان كمزي يخونلو زبل نقرات نيرو مالتي حجي تعدلنا إرتراويان ويتهدم مالتي مو أب كمزي عمسر شنقط عاتي خادماني كال consequences كاي صعبة كمالتي ويكا عني تم تبل مالتي حجي خابز تم كنوصو خنبقع لنا كاب رعد خنوصو خنبقع لنا مخنياتو تم عملو زقبرو يزخون
ስለዚህ ኤርትራውያን ከአኒ ዝገበርዎም ወተሃደር ይኹን ዋላ ተራሰብ ይኹን ዝበልዎ ዝገበርዎ ይድኸውን ደሎ ማለት እዩ ካብዚ ቴረር ዝኸነውፅኦ ክንበቃ ኣለና ንሕና እቲ ካልእ ወልዕነት ከምቲ ዓንተወይ ዝበልክዎ ካብዚ እንድሕር ወፂኡ እሞ ዝምድና ናቱ ብሕውነት ብሓልየትን ደረጃ ከኣኒ ንሕናን ህዝብናን ምስቲ ጎረባብትና ክጠዓዓም እንድሕር ክኢሉ እቶም ዲክቴተርስ ናይ ነፍሲ ወከፍ ገዛ ክሞቱ ኣለዎም ክጠፍኡ ኣለዎም ክሰዓሩ ኣለዎም ማለት بخلا أزرار ما خمس سرعات سي كسعروا اللهم مساتهم وتردي كان أبدي أتواشي تانا أنتو حتى رقربت اللي انت ياخذ لك هذا ليه بتزلوا أب مريتنا عند خزارة بصريحنا نو أم مريت النحر حدا قربت كهاجر نايم الدلات كنات أي بعرف حزيلو جوي خلو نتعرض سبعة وزلوا أبدا ساعات زيها نتهاجر نخيت الفريق كلا خلا مزلو سرعات تحق تبغوا يوريو حماو يوريو بزي قد سيلا حيتا كانوا الساقة أقد أسيستي أنا منتاي عبدخون قداي تاريخها قدام من السرعة حقر كايو سرعات دلو سرعات ميتاي خيارايو حقر تلياقن حقر تتلفيراقن أبكالي أخذات تجلا خيلي حيتا كاتا حتى مالتي تا خالي تقلت نعم من تختبرها لك وخنا اتصادق تدري تقرلي زولت أثنيرا نسان دحري دي برهات لك خوينا كون نعان دي خبرها أنا ذكالس زلو هجي نسان تاع أمسلك إتي نسخات ترعلو تكالاتنا عالم حدنا هزبنا سراويتنا كبرعد قوس الله يندحريلنا إتي أتوم قربابتنا زلو ديكتاتورس ناتوم كقاومهم كله أمتى يكون تاتركوب له تقرأ حجرايو ناي جيتاچو وردا ناي حج تزاربو سمع هذا بملو نوياني نتم حدا قلقلافهم كدفهم كله ما دبرتين زلو حلوات تقرايسي رايو لذي هزبهم كا أمنتا يكون تاتركبالو صريقهم مويتو مغنياتو كما حضروا أي كالون عندنا ندحري كواغو زدلي خوينهم كانين وق عيدلنا لوسو هزبنا لما نحنا عبكمو خنبلو تكالاتنا عالم كاني ناتي نحنا نتتكالات بمولو خنطرع كلنا افريكان يونيون خن كم تزولكها يوروبيان يونيون خن كم تزولكها يونايتد نيشنز خن كم كلنا ابلعلي اثيوبيا بددمعو اكالاتنا غيرنا ترديكا بددمعو اكالاتنا يتعهبوا عندو اكالاتنا مهوراتنا يتعهبوا ولا يوحدوا يتعهبوا سلازلو نتي كتقع دايما ريتو كتقع زدل زل اكل زدل سقوم تخنز وسودو غبريهم مالتي اي ثينك مليس كالي خمس انت خالي تحطو بزا نايمو عنتو مليس كاني خبت فلالي مقدي ابدا انت تقيط لاني رأيت بدنبه تقاومو زلو بساعات زي اذا تقطو صنعخا اتي مهور ديو اتي نقوح ديو اتي ميديا تركيو نطف زلو ديو اب ساعات انت يسرح خون على نزل حتى اي ثينك اذا تجلس كيا مثلني تري تغاغي اب يونايتد نيشن متراعيو اب ناي سكيورتي كونسل متراعيو نخلوت هاجراتسي نسلام كطرع خلالو يا خف صريحه ودي ما حنت هاجر نهاجرنا نخور نحسب زلو سرعات ايثيوبياون طوطو نخبلو كطرع له يا خف صريحه مثلني ما كبا رديت مثلني هو مخنياتو انت مثلك انا زي ما ردعتها هبنا له عنتو ذكر نحركونكا اتي ناي ترامب مسرعلنا نابنت رياكشن كيف لته ترامب تردي كان لحد مصر رياكشن كيف لته نتي كونسيكونسز ابقمت كيتوه ناي تعرف سقم تتات وسيدو مالت هو زم سوسد حجي مكسيكو ناتا رياكشن كندا ناتا رياكشن تردي كان لحد اوروباويان ناتو رياكشن اجي نعون بوتا فيو اكستند خغبرو نتي وسين وزنبره كمان ساعنا ابريل كم زوتو يبرا اذا حجي تاي مالتيو ينسحب على مالتيو تنسحب كله مغنياتو اتي كاب غوربابتو هاغرات تكون كاب عالم زرخبو نغرات امريكا ترخبو نغرات اندحر غديلوا اكسكومونيكيتد كتكون يا مالتي اتزرع على بانشمنت ناي اب حبرتسب دما انت مسلكا ولا نقول كسب اكسكومونيكيشن ترى اكسكومونيكيت غيرو مخا اندحر نصيلو مخا تسانكشن زبال السن ودهم زي مسلي اندحر تنصيلكا ترايدكا تريفكا مالتي مغنياتو بزي انتر ديبندنس كتنبر عاي تخيرني خا لومي you cannot create an island of peace إريترا تبال نبينا سلاماويت هاجر أب عالم كتفتر عاي تخيرني خا بزي interdependence جن تتفترو تحدش حسابات كتقبل كتبقى على حجي حدش حسابات كأنتايو تأرجيت فورمولا زبلنا يو دربيخا حدش فورمولا حجي ساستينابل زخنه نبار فقري زمنس
نباري إن كان هابان دمس إذن دا فتر كان حركيلكا نوتوم ديكتاتورس ناي غزاها جميروم كساب عالم زلو نيجيتد እንዳሆኑ እንዳተበሉ እዚ ግን ናይ መስርሕ ጉዳይ ስለ ዝኾነ ናይ ቃልሲ ተጸማምነት ሬዚሊየንስ ክህልወካ ኣለዎ ሪካቨር ምእንቲ ክትገብር ካብ ውድቀታት ናይ ብሓቂ አይ ቲንክ ካቨር ጌርካኒ ካቶ ባሻይ ናይ ብሓቂ ለመስግነካ አይ ቲንክ መብዛሕቱ ካቨር ጌርና ያና ተረፈተልዩ ትብሎ ነገር ተልዩ ደስ እንዳበለ ምትሰማዓካ ኸለ ኦኬ ካልእ ዝብሎ ነገር ተልዩ ናይ መወዳእታ ክብሎ ዝኽእል ነገር መጀመርያ ብጣዕሚ ዘመስግነካ ይቐኒየለይ ይብለካ your questions were very good challenging that's what I like ኣነ ዝደልዮ ከምኡ እየ ዝፈቱ ምክንያቱ ከዓል ኣይትኸዓል ብዘየገድስ ክትውጠር ክትበቃዕ ኣለካ ብጋዜጠኛ እዚ እንተኾነ እዚ እቲ ጋዜጠኛ ዝሓተካ ዘሎ ስለ ዘይፈለጠ ኣይኮነን እንዳፈለጠ ከሎሲ እንታይ ክዝርጋሕ ኣለዎ ኢሉ ስለ ዝሓስብ እዩ እንታይ ናብ ህብዝ ክበፅሕ ኣለዎ እቲ መጎተ ከምዚ ዝኣመሰለ መጎተ ኣሎ ኣብዛ ዓለምና እሞ ከምዚ ዝብሉ ኣለዉ እሞ ነዚስ እንታይ መልሲ ይወሃቦ ካብ ዝብል ነቒሉ እዩ ተዘይኮይኑ እቲ ዝበዝሐ ኢንፎርሜሽን ዘለዎ ጋዜጠኛ እዩ ኣብዚ ዘለናዮ ዓለም ማለት እዩ ምክንያቱ ምስ ብዙሕ ስለ ዝራኸብ ዕረፍቲ ስለ ዘይብሉ ስርሑ ንሱ ስለ ዝኾነ ንሽግራት ምግንዛብን ንዕኦም ከዓ ብምንታይ ይፍትሑ ኣብ ሃሰስ ምባልን ንዕኡ ዝኾኑ ኣካላት ኣብ ምእካብን ስለ ዝርከብ ጋዜጠኛ ምናልባት እቲ ሽም ደይጥዑም ከይከውን እምበር መእከብ እንተበልካዮ እውን ካልኣይ ሽሙ ክኸውን ይኽእል እዩ ባህላ ምክንያቱ ናይ ጋዜጠኛ ስራሕ ንፍትን ዳእምበር ጋዜጠኛ ትኳ ክንብል ኣይንኽእልና ግን ብጣዕሚ የመስግነካ ብሓን ትዋሳኣሉ እንዲኻ ዘለኻ ብሽም ብከምኡ ኢና ክንከይድ ድሓን ስለዚ ኩሉ ዓይነት ስለ ዘምፅእ ኩሎም ነገራት ስለ ዝእክቦም ከምዚ ጉሓፍ ታሽምክ መእከብ ዝበሃል ነበረ ልክዕ ጋዜጠኛ ከዓ መእከብ ስለ ዝኾነ ብኡ ንኩልኻትኩም በዚ ኣጋጣሚ እዚ ከመስግነኩም ይደሊ ማለት እዩ ነቶም ኣብ ሜድያ ተካይዱ ዘለኹም ኣካላት ካልእ ዝብሎ እንተልዩ እንታይ እዩ ስደት ሕማቕ እዩ ውፅኢት ናይ ውርደት ውፅኢት ናይ ምልኪ ውፅኢት ናይ ጉጉ ምሕደራ ስለ ዝኾነ እንድሕር ወሪዱ እንዲሁ ግን ብድሕሪኡ ጽቡቕ ኮሚኒቲ ክህልወና ምፅዓር ተሰዲድና ከምኡ ድማ ኤጁኬሽን ኣብ ትምህርቲ ምእማን ምክንያቱ ዘይተምሃረ ንድሕን ዘይተወቕረ ንየጥሕን ይብሉ ቦታትና ድሓራይ ኢኖቬቲቭ ክንከውን ማለሲ ናብ መሃዝነት ክንሰጋገር ድሓራይ ከዓ ሼሪን ሪሶርስስ ኤንድ ማንፓወር ክንፈልጥ ማለሲ ናቹራል ሪሶርስስ ንዓና ጥራይ ተዓደሉ ይኮኑን ክንህቦምን ክንወስዶምን ዝተፈጥሩ ስለ ዝኾኑ ማንፓወር ከዓ ከምኡ ክኢላታት ሊቃውንቲ ድማ ክንልቃሕን ከነለቅሕን ንኻልኦት ክንረድእን ንሕና ክንርዳእን ከዓ ስለ ዝኾንና ፍልጠት ይኹን ናቹራል ሪሶርስስ ከዓ ሼር ክንገብሮም ከም ዝግባአና ከምኡ ድማ እቲ ኤሰንስ እንታይነት ናይ ኢንተርዲፐንደንስ ናይ እንካን ሃባን እንታይነት ኤሰንስ ንሱ ክንፈልጦ ከም ዝግባአና ማለት ብናትና ሃብቲ ጥራይ ክንነብር ከም ዘይንኽእል ብናትና ዘለና ንብረት ጥራይ ክንነብር ከም ዘይንኽእል ክርዳእና ኣለዎ ምስ ካልኦት ተዋሲእና ንዕኦም ሂብና ዝወሃብ ደይብሎም ንሕና ንህቦም ንሕርለና ኮይኑ ደለዎም ከዓ ካብኦም ወሲድና እንካን ሃባን ኢንተርዲፐንደንስ ክንፈልጥ ከም ዝግባአና ልዕሊ ኩሉ ድማኒ ታሪክ መምህርና ከም ምዃኑ ክንርዳእ ይግባአና ታሪክ ጥራይ ናይ ዝሓለፈ ነገር ምዝራብ ዘይኮነሲ ናይ ለውጢ መስርሕ ናይ ለውጢ መተዓይ ከም ምዃኑ እውን ክርዳእና ኣለዎ ካብ ታሪክ ተማሂርና ኢና ታሪክ ኣደ ናይ ኩሉ ስርዓተ ትምህርቲ ከም ምዃኑ ክርዳእና ኣለዎ ኣደ ናይ ኩሉ ሳብጀክትስ the mother of all subjects history እዩ ንኩሉ እዩ ዝሓቅፍ ንሳይንስ ሓቅፎ ንፊዚክስ ሓቅፎ ንኬሚስትሪ ሓቅፎ ንካሊእ ሓቅፎ ንኩሎም እዩ ዝሓቅፎም ስለዚ ንውግእ ይሓቅፎ ንሰላም ይሓቅፎ ንኩሉ ስለ ዝሓቅፎ ታሪክ ካብኡ ተማሂርና ኣደ ኩሉ ከም ምዃኑ ተረዲእና ኣብ ታሪክ ናይ ብሓቂ ኣብ ስርዓተ ትምህርቲ ንፅባሕ ንግሆ እውን ኣብ ካሪክሉም ናይ ኤርትራ ኤሌመንታሪ ዝኾነ ኣትሊስት ዝለዓለ ደረጃ እንተዘይኮነሲ ብዛዕባ ፖለቲካን ታሪክን ከም ስርዓት
ኣብ ስርዓተ ትምህርቲ ንኩሉ ክወሃበሉ ዝኽእል ደረጃ እንተዝህሉ ባህላ يعني ምክንያቱ ጀነራል ኮንሰፕት ምእንቲ ክህልዎ ህዝቢ እሞኒ ዳሓራይቶም ፖለቲከኛታት ቶም ሰብ ሞያ ክዛረቡ ከለዉ ኣትሊስት ንክርድኦም ክበቃዕ ምእንቲ እዝን ወዲ ከምዚ እናፍረና እዞም ሕጂ ድቃለሱ ዘለዉ ኣካላትና እውን መንእሰያት ድዮም መተካእታና ድዮም ነዚ ፈሊጦም እንድሕር ተቃሊሶም ጥራሕ ንቑሓት መንእሰያት እንድሕር ፍሪና ጥራሕ ኣፍሪና ክበሃል ዝከኣል ኣፍሪና ክንበሃል መተካእታ ጌርና ክንበሃል ዝከኣል ምስትውዓል ዘለዎም ታሪክ ተረዲኦም ዝቃለሱ ዴሞክራሲ ዝርድኦም ዲክቴተርሺፕ ዝርድኦም ልኡላውነት ዝርድኦም ኣካላት እንድሕር ፍሪና ጥራሕ ኢና ኣፍሪና ክንብል ንእስነት ብዳንጋ ዘይኮነስ ብምስትውዓል ብምርዳእ ብንቕሓት ከም ምዃኑ ተረዲእና ኣፍሪናን ኣየፍረናን ክርዳእና ዝኽእለሉ መንገዲ ከነስተውዕል ይግባአና እናበልኩ ብዙሕ የመስግነካ የቀኒየለይ ናይ ብሓቂ ብሮሙሽ የቀኒየለይ